زبان ۾ هجي. جڏهن عاشق جي آڏو محبوب جو نالو ايندو آ، دل ٺري پوندي اٿس. ترجمو سائين توهان کي پاڻ انشاءالله ٻڌائيندو مختصر ٽائيم ۾، ڇو ته جهڙو حال پيران حال. فرمائش هڪڙي ٻي پيش ڪريان، پنهنجي جڳهه وٺندس. دل ٺري ته هٿڙو مٿي ڪجو، سبحان الله. سبحان الله. محمد نا روضہ کنا کھڑتا دیدے، محمد نا روضہ کنا کھڑتا دیدے، آقا نا حجرہ، آقا نا حجرہ کنا کھڑتا دیدے، محمد نا روضہ کنا کھڑتا دیدے۔ دا کائنات خوش اے، دا دنیا بہار اے، دا کائنات خوش اے، دا دنیا بہار اے، ہمو شہر مدینہ، ہمو شہر مدینہ کنا کھڑتا دیدے، محمد نا روضہ کنا کھڑتا دیدے۔ خنو تینا خلق اٹ آقا نا شہر اے، خنو تینا خلق اٹ آقا نا شہر اے، ہمو شہر موچا، ہمو شہر موچا کنا کھڑتا دیدے، محمد نا روضہ کنا کھڑتا دیدے، آقا نا حجرہ، آقا نا حجرہ کنا کھڑتا دیدے، محمد نا روضہ کنا کھڑتا دیدے۔